هذه إذاعة إرنا. زخبر سلامتنا تقبلوا أبسفل عليه كرنعات علم كوينكم نمدبات ريدي إرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلومي سولوس إسران شدشن لكاتيت قلتشحن 19 فنوى ريدي إرنا فلما بوينو سليمان زدالو مدبج أنا أدام حيزلكم قريب الله نعقو بمسعب دما إيرتران كبابئان كسافت أمي مدبنا مسانا حبيبكم كتسأنحو بخبرون دا عدمكو أبنايلومي أرستازينا مسنساقر عرق سلام وترو ان منيون اندليون نجر كوانتخونه كل جزء ريحقنا يركب كبلو ليك أباباسات كاثوليكاويت بيت كريستيان إيرترا بوتو أبونا منجست أب قاليتهم محبر هجرات عرب حبرة أوروبان حبروا على أكايدهم راديو إيرنا ناتا دمس إيرتراويان على توزينا ليك أباباسات كاثوليكاويت بيت كريستيان إيرترا زمن برا أسمرا موتو أبونا منجست أب عرق سلام وترو إن منيون ندليون نجر كوانتخونه كل جزير يحقنا يركب كبلو مجلات مربى بزينا فاتيكان حبيرو أبونا منجست أب نز جلاتو بمخنيات تبع إسران سلستن لكاتي تستخبره بعد كده مهرات نزبي أبز سمعوا سبكاتيو اتمربب كاب أبونا منجست أب نستلقى صحف بمزرقاح بزقربو زرزراو سبكت مسرات عرق سلام سلمنتاينا زين رخبون تبلنا ردي اتنان أتحا حزانان بقعن كونعن سلزي كوني كبلو تومليك أب أباسات أسميروم عرق سلامن حق أنيان نبارن كون تخوينو بتهواخ بعقن تلكيعون تتأمزيزون زمت سايكونان زبالو أبونا منجست أب حق استمسرته نبار سلام زمت عرق مالتك أبناي لبيت أتأتن تعسان يغرح حد حدن زتموركوسة نفتحي زي قوسي نبدالن زساتف نهزبن هاجرن زتأكم إكزيابير زتحوصو بفلاي كأنا توماز يوم ستوصعون ستوقفعون فولي تكرت زب كخون أدلا يخبلو أرديهم نخلو زملكتو أكال زي الساتف كفيلا وعرقي قدلوت راح زي كونه حدقنياون سلازخونه نبار زي كونه قزياو فتحت راي كم زخقل أغنزيبهم نسوم بتوساقي نخلو زملكتو أكال زي الساتف عرقي حانكاس عرق مخانو بمرقات حاك أني عرق خاء كاب مسرتاوي متأمان حدهديو زبقاسيلهم متأمان انت زيلبو ناي عرق قعزو كجمر كم زي كقلب متقاس أب سترا بيت كونه أب قربيت أبعد خنا بهاجر مجمرتا سقم تعرقي زبدلن سلام تدليو كم زبقاس أتحساسيبهم زبدله بديلي مو يقريتا أخحسن تبله زتبدل خاء مبدالس كم حسوم تبديلي مو دحال ما انت جزي أبهر ما انت حوات ما انت دكاي ما انت هاجر ما انت فقري يقر فلقو انت زيلو عرقك جمر أتقاميو بزي عرق جن حق أنيا سلام دلدل حدنات فريام معبالة كنركب أين خلن أبونا منجست أب بزي كازي زحل فور حسنة إجزياب هير سلامة بسيرونا مسجاننا يبس حيو دحر مبالهم حج خاء أوشتنا ملو عرق أن سلامن كجبرلنا أنا أملاخنا لمنا نتوم جمركم وخاء كتقتلو نتابع قبلو معدهم جنا بزح قراء بزح فرحي بزح قصلي بزح مفللاي بزح متقرطار بزح قطعة بزح قهي قالو الناس بولولي كفاباسات كاثوليكايت بيت كريستيان إيرترا إذا كله كحاون تخينو مولو أحد النتن حق أنيا معبالن كركب انت تدليو مدب عرق سلام بزقلت أفا يبقاس نسيو تنكو فوسي كبلو دمدموم أمو داتا حق أنيا محرات ويقريتا مسفت أريكا بستعرق أسبي زبقاس تحر مبالوم دما أبزن نبعلو زلونا كبرب على الدينا كدان مهرات حق أنيا عرق أن محراتن زمتسك قبرلنا نمهل الكبلو نهزبي ملأختي أم حلالفهم محبر هجرات عرب حبرة أوروبان وعلى أكايدهم إذا بعينتو نايفة لما زخنا بعسران 4 لكاتيت أبقبتي كتما شرم شخص تقايدة وعلى بأورقو ننقدن وفرن زتو كوريو يخون مبرت وعلى نمسفحفح تشاينان روسيان نبزن هجرات نمكتا زن كدمو خانون زتفلاليو وقنات تنتانتاتهم يهبلو تشاينان روسيان أب حيالو هاجرات عربن مبرا أفريقان سفحتنا يوفرن نقدن مدباتي كايدا خمزلوا إفلات أبتو على مرحت هاجراتن ووكلتن محبر هاجرات عربن حبرة أوروبان تساتفهم وعلى محبر هاجرات عربن حبرة أوروبان أقدموا أب قداي وحز السدتنياتات فوليزة نمكياد مدبات كمزنبرو إفلات زخبركم سمعتنا زينا أبسفتي مولو زترفا مدباتنا تكتاتلو بخبر نعدمكم سنة مكتال زي راديو إرنا دمس راديو إرنا
ጨና አዳም አብራዲ ኤረና ንዕንዱ ተለኣኺሊሎ ዓድና ሰላም እዩ ዘሎ ንዓርኩ ብኹርና ዒዱ ጉን ጻበሎ ከበሎ ግብረ መልስ ምስ ደንጎዮ መሊሱ ንዕንዱ ተለኣኺሊሎ ዓድና ሰላም እዩ ዘሎ ሕጁን ዓርኩ ብጉባ ዓይኑ ብናይ ምግራም መንፈስ ካብ መርኣይ ደርፊ ስለ ዘይተቀበሎ ኣቋርጻ ቢሉ ኣታሃየ ባሓስ ሕጂ ሰላም ኮይና ምድረ ሰማይ ሰደት ያነስ መራና እሞ ሰላም ተኾይና ዓዲ ኻዳ እንታይ ሊሎ ዘልእኻለካ ሃየንበር ስድራ ጥርፍ ኣቢልካ ንቓል ዋ ስድራ ዳ እንታይ ገብሩ ኣነውን ስራሕከ ማለሲ ብፅሒልካ መምላስ ያንበር ሕጅዳ ሰላም ኮይኑ ዓደይ ዲኮንካን ኢልካኒ ቶም ስድራ ኣብታ ዓዶም ኣብትናቶም ነብሩ ጸላኢና ስደተኛ ኮይኑ እምበር ንስኻውን ሰላም ተኾይና ዓድኻስ ኣብ ዓድኻ ሰሪሕካ ትበልዕ እወ ሕጂ ጽቡቕ ተስፋታት መጺሎ ብጅኻ እዛ ሓድሽ መራሕ ናይ ኢትዮጵያ ሰናይ ነገር ይሒዙሉ መጺ ዘሎ ነቲ ዞባ ስድራን ገለን ተቕሊልካ ምኻድ እኳ ክንደየናይ ምሻለካ ዋ እቲ ናብራሲ ንስድራ ዝኸውን ኣይኮነን ኣብኡ ዘሎ ንህዝቢ ኤርትራ ኣየናይ ናብራ ዘመቻችእ ሰላም መጺልካ ዲኻ ዳ ክደርፍ ጸኒሕካ ኣሃ ረሲዐዮኻ ምዃን ባፈለማ ከም ዛንታኖ ሃብቲ ቅዱስ መጽሓፍ ኳኽሊኢካ መሬት ደሓን ምህላውን ዘይምህላውን ከተረጋግጽ ኢኻ ትደሊ ዘለኻ ኣታ ንዓ ክትገፍዓና ያበጅኻ ናብስተት ኣይትእቶ ንዓዳ ንዓ ትግፋሕ እምበር ትዘርዘር ካብ ዛዕባ ዓድና ዝዓብድ ሃልዩ እሞ ደይ ተባኢስና ኢና ክንፈላለየ ሓመድ ንጋበር ደሓን ሓመድ ንዓርቀና ኣይሕዋት እንዲና ያ ትትረፈና በጅኻ ኣነ ዝናትካ ተሪርን ንቓፍን ኣገባባት ጽቡቕ ኣይኮነን እየ ዝብል ነታ ሃገር ዝመቓቐል እዩ ኩሉ ቐሲልካ ይዝዕረኖ ምጽማም ኣነኻ ከም ዝናትካ ቦጅባጅን ተበላጽን መንፈስ ዘለዎ ኤርትራዊ ክሳብ ሕርሕራይ ዝፍለጦ ስማዓዩ እዩ ዝመጸኒ ንስኻን ውልድካን ኣብ ዝጠዓመካ ሰፊርካ ብዋጋ ኸብዱ ዘይዕንገል ኤርትራዊ ስድራ ቤት ጨሎ ምዃን ከመይ ይቀጽል መስለካ ርኢኻ ጀሚርና ክገድፈካ ኢኻ ይተባስና ኣታና ዓንዶ ዝረባ ይወዳእኩም ካልእ ግዜ ምስ ተራኸብና ዶ ርእስ ቀይርካ ክትመጽእ ኾንካ ንዓ ሓኸት ንበሃል መሳኻትኩም ፈለማ ክንውዲ እዩ ዘለና ቅድሚ ምዞም ኣሕዋትና የምናበሩ ካራ ዝስሕለልና ዘለዎ ጎረቤትና ኣባኻትኩም ክንላመዶ ባቲ ኸመይ ጌርካ ንሰብ ትኽርትሞ ኣብዞም መሸምሽ ኣሕዋትና ተስፋ ይዓርከይ ቆልዑ ካብ ትምህርቲ ከምጽእ ድሕሪኡ ምሕምባስ ክወስዶሚ ሕጂ ክገድፈካ ከይዱን ግዮምቶም ቆልዑ ሞ ምስ ኣዜብ ከይንባስ እወ ደቅኹም ዳ ሕምብሱ ኣብ ጎኒ ቀይሕ ባሕሪ እናነበረ ፊስቶን ጀሪካንን ሒዙ ጉያን ምቅድዳምን ዝለመደ ኤርትራዊ ቆልዓ ሰበይቲ ድኣዮ ክብድኻ ዝቐረጽ እምበር ዋው ከይደ ሬድዮ ኤረና ድሕሪ ምእዋጅ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ህዝቢ ኤርትራ ብተስፉ መንፈስ ለውጢ ኣብ ምጽባይ ገና ይርከብ ኣሎ ለውጢ ምሕደራ ለውጢ ፖለቲካዊ ጉዳያት ለውጢ መነባብሮ ከምኡን መሕንጻጽ ዶብን ምትግባር ቋምን ምእሳራትን ኣብ ዝብሉ ዓበይቲ ጉዳያት ሃገር ምሉእ ብሃንቀውታ ፍታሕ ገና ዝጽበየሉ ዘሎ ኩነታት እዩ ድሕሪ መስርሕ ሰላም እዘን ክልተ ሃገራት ዝሰዓበ ምዕባለታት ኣብ ውሽጣዊ ኩነታት ኤርትራ እተራእየ ርኡይ ለውጢ ግን ዳርጋ የለን እኳ ደኣ ብስራት ሰላም ሒዝዎ ዝመጸስ እቲ ንዓባይ ሃገር ኢትዮጵያ ምስ ኤርትራ ብዝነበራ ግጭት ተጠቃሚት ወደብን መንገድታት ንግድን ከይትኸውን ሓኒቕዋ ጽንሐ ማሕለኻ ንምቅላል ምኩያይ ዳ እምበር ብዘይካዝ እውን እቲ ንዓመታት ጥንቂ ኩሉ ፍልሰትን ሞትን ኤርትራውያን ዝኾነ ውሽጣዊ ጉዳይ ሃገር ተወንዚፉ ኢትዮጵያ ኣብ ውሽጣ ንዘለዋ ዘይርጉእ ኩነታት ንምህዳእ ኣብ መጉያይ ተኣትዩ እዚታት ዝፈጠሮ ዝቕጥን ኣብ ዘሎ መንግስቲ ኤርትራ ጠቕሊሉ ተስፋ ዝቆረፀ ዝመስል ድማ እቲ ብኤርትራ ለውጢ ክመጽእ ምጽባይ ግዚኡ ሓሊፉስ ኣብ መሪሕነት ዘሎ ጉጅለ ካብ ስልጣን ክእለ እቲ እንኳን ማራጺ ንቐጻሊ ኸይዱ ምዃኑ ዝኣመን ቁጽሪ ሰብ እናበዝሐ ይኸይድ ኣሎ ድሕሪ ምእዋጅ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ንሱ ዝፈጠሮ ዝርግርግ ዝበለ ስእሊ ንሓፋሽን በርጊሳውያን ማሕበራትን ፖለቲካውያን ውድባት
تحلقتي سبقاو مسلاتن قبال المحبراوي ميدياتاتن ترى والكسباتن أبزو مدبو استفلالي ناي سلماو سلفي أقات عميتات نإرترا زم حدر زولو أكال سلطانون هزب خركب إرترا للاونتا زدفر مدرخ كم اتبتحن باقو كقتاء كم زلوو ببوغنهم دمتتاتهم يهبلو بوغن منقسي إرترا بتا انكون بروباغانداو عيو زمرح زلو سلفي عمت انقادن تراي اتنتف مع كنزينا نزحن فيش الزهد زغونا يخون تبقسو أي رأن إرتراوي سدرابيتات كم مرجع زوصدو انكو فتح دما نقوداي إرترا بفلاي كوا اتمس منقسي إثيوبيا زقبر زغونا يخون ركباتن سممعاتن كاب تلفزيون إثيوبيا مكتتاليو أب دياسبورا زركب دما بمنقدي محبراوي مرخبيتات كاب بيت صحفت قدامي منستر زرقح ناي تويتر ملأختات سبسلطاناتن ناي زينا مرحتن إثيوبيا زوتو نهزبهم زحبر أوناواني مجلزيتات حساس أدناغاري أقطعن نإرتراوي زي بالرهن عمتها زربربون كأننا زحزلي إثيوبيا وربحا زقدم حلامي ممرحيتاتن أكايداتاتن كسمع يقددالو راديو إرنا أبز حلف قنيات تحرمت كال حولتي هاتي هاي لسلاسي أب كزري حبرة أفريقيا أديس أبابا الترائي تدوكيلو تصنحي نذر إرتراو سب أم محبراو ميديا بوغن منغست إرترا مسخي توهبلو كم كلهم عبيتن أشتون قدايات وقتاو خوينو حليف قنيلو كم هاتي هاي لسلاسي زأمسلي قفعن كتالم مراحي نير أيا حولتي كتكللو منغست إرترا مورالاو قديتا نيروو أبكن لهزب إرترا وكيلو كقاوم يبلو بزحات مسريتهم زي السمامعن نمتكال زحولتي مسبركتو هاتي هاي لسلاسي أما مسرات حبرة أفريقيا تراي عتها حيسكا كر اللوو نحنا إرتراويان كابزز عبي وشاو شكرات اللونا بقالي كمزبالي هاي لسلاسي تتخلي اندرقاتشو كمزدقمي النابلنا مسمررتاتن حلمتاتن كادرتاتن مرحتن إثيوبيا زلنا أوبسيشن ويون زلنا حمام قريفنا أبتناتنا أبترستنا اتي بمنقدنا كلوات النداليو اتي بمنقدنا كخونلنا النداليو كسر رح يمخرو كالعود أما واي سلام إرتران إثيوبيان بب اوانو السعبي ترغبوتات كاب مأسرتي منستر برهان أبرهي مخفاتن معتصاون دوبات كيدا ألبو مدرتات حد هزبينا معفان حبريتا اواناوي قدايات نهزبي مبسعاء التأتولون زي تتكبرن أوشتاو قدايات هاجر أتكيرو كجبر اتبهليك على محتات مرحة هاجر بزي شتا مهتامن يقريتا زي محتاتن قدامي منستر إثيوبيا دكتور أبي أحمد أبوتا مرحن هزبن هاجر إرترا خوينو أم مسمرات من قد بابرن ودباويان كتماتاتن زقبرو سممعات بزيكا بمعكن زينا إرترا بخلو علماوي ميديا التقالحي زستم مدفرت تداقا مدفرتن نعكتن قبل اللونت هاجر كابت تقوبيت تتحيزو زولو مريت إرترا زي موطاء كابو زحلف كساب كارتا لألاويت هاجر مس عباي إثيوبيا حويسكا زقبر أستمامي دانكيراتات إزغني أبكن دي يقرن كحسان أبكن مكببارن متحللاون عقرقرن فشفشن سعسعيتن دانكيران تراي زغطللو زلو مسرح سلام إرتران إثيوبيان لعلى خلق جزيه لبو بزح إرتراوي أرحيقات مسل هذه إذاعة إرنا كاب إلو ودخون ويلوتي كجبر نصوع اتلوتي نتزلو أكايدا دمسيسكا نتمقوقو اختبل أنجواس الكامر أي كمزي واز زساما مع قطر هزبي إنا بزحي لبنا قحري منفس النار حقي كله النار حقي قطو يمثل إذا مدرخكا لو مترايز ترأي كساب زي كوني حسب أبزت رزازي بتحلو أبزنا بري انتاي لغاقي محالفو تاريخ نزر السعي مزخاخري كدل مثل بتغلالو سلامة بالكا نقص الهزب مبحجار بسلام من كأن ناي زمنات حلمتي عباي إثيوبيا يخونو ناي وش تجزأتي نهزب إرترا أبكن دي قرقبلو نناشع أبتعري زحمو مهرام
نزي زقبة ديغا نئشتو متنفسي مقباري مو اتو حج قفا في تقوز خير ويلو راديو إرنا. سلام زخبركم سمعتي مدب إرتران كوابيان كما يتغنيو نهلو كنتات حقرنان زوانان زملكات نقربالكم بزلونا مدبات عقبت كلوكم الناتتصفونا لومي نتب مرقبي بزوحان إثيوبيا نمفرم زرزر سمعات إتو إرترا بزملكات زتوهب حبريتا كنزراربو لنا مكتالكم نعدم. هذه إذاعة إرنا. زاقيت بسم عرق سلام إتو إرترا بزوح تزريبولو عرق سلام كل يدليمو جن أيكم هزبي إرتران هزبي إرتران حيالو عصرتات عمتات بسئنة سلام استساقية كاب حجي ندحار مس كلهم قروابوتو تقوابيرو بفقري كنبريو زدالي سلازقونا بزوطري عسر عمتات زازلقة سلام إتو إرترا حكوسيو جن كأ زرزرات تقلو زقبر زلو سمعات بمرخبي بوزهان قروابتون مرحتي قربو نمبر بمرحيقو بقلت اسلا زيتا نقرو بفلايتي كزارب زغقل أبسدت زلو بزت فلالي أقباب دمتو كسمعن عقب كبلن تسانيحلو اتبحيم كيبل بأفوت تحيزو زلو أوشت هاجر زركب هزبقن انتا يكبر كم زلو تقويلو إذا هاجر نابي قصعي نابلا أو شعلوت إركبالو بفلاي مرحتي إثيوبيا أما درتاتهم انتس بفلات انتس بمولا اتهم زخدو كنملسومينا ماني فلت انمتعي ناي بحر أفدقاي هلون ناي خون كابات عنا بقديس آباز خيد ناي بابور مسمار كنزرقحينا مس بريزيدنت إسياس ناي حبار سراويتن امباسن مقام تسمامعنا لنا مسبلو اتهم دقفتن تتابقتن هقدف كي ترفيو زقبر زلو كبلو يتحفون رئيتهم يهبون اللو زحلف عربخاء أمباسادر إثيوبيا أب إرترا ريدوان حسين مرحتي كلتين هاجرات أبي أحمدن إسياس فوركن نقود أباوي زمدناتاتن مقوطصار نقدن تعريفن مسمرات تحت قرصن بزملكات أبز قربا جزي كفرارمو مخانم حبيرلو بوغن إرتراناغن زاقيت ستوهب حبريتايلون دحر سالستي يمانا قبر مسكال چارلي بمنيستر قديات وطعي أتو عثمان صالحن أما خري بريزيدنت أتو يمانا قبر أبن زقمة لعلواي لوخ إرترا ملأختي بريزيدنت إسياس أفوركي ناب قدماي منيستر فدرالاويت ديمقراسياويت ريبابليك إثيوبيا دكتور أبي أحمد ملأختي نمبصحن مثل علواي حبراو كوميتي كلتين هاجرات أب كلتاوي زمدنان زواو معوالاتاتن ركب كايد مخانو بتويتر حبيرو كال زرزر يلون ريدوانجن مرحتي كلتين هاجرات بدرجة هاجر نزكايد جزيف نقداوي لووتن أبدوات نزكايد ناشتو شقط ناقحن سباتن من قصقاس بزملكات دحر عميق زررب نستسنى دقطعي تقباراوين متقبارو كلتي مرحتي كفرمولو مخانوم حبيرو بوغن إرتراغن اتي بعصرت حدا مسكرم ببارخت كلتي مرحتي استغفت دوات زلام بسا سرحة دحر أستاذ سلستورحي كمستعاطوة بوغن إثيوبيا بستوهب حبريتايو تنجيرو كسابزا أمباسادر ريدوان زاربلا زلو ساعت كأ بوغي انتاي قبرالو أي تزربن أب منقستي هايلو مريم دسالين منيستر زنبرة ريدوان حسين مس غازيتا هيرالد إثيوبيا أبز قبرو زررب حققتي أكلات كلتين هاجرات إرتران إثيوبيان نتقطعي نربحا كلتي هزبتات بزعقب تقاطعهم مسرقاوو نأفت أتمؤو زكتاتلن زتقبرن حباراوي كوميشن كقومي يكبل قاليصلو اتقندي قوم نجر مبار أبزيوز متى إثيوبيا حقق أكل اللوم حقق أكل إرتراغن دحر حدار كل تشحن كلتن تأكيبو يفلتن نساون بريزيدنت إرترا نتم قوام كتكبرن لو تخطئاتاتون زتقلبو أركانات مرحت السوران هاجرن لعلوت حلفتي أبزي اللولون زي تقاطعلون أخيبا نمون جالوم زتوادد أخيبا ينيرو دحريو هاجراوي بايتو بقبر لميسون فريسونيو بعد سيرو ناسات أسر شدشة عمتات تأكيبون تراخيبون أيفلتنيو أبالاتو قاليهم بموت تفليهم قاليهم بحمام تدنيسهم قاليهم تسريدهم بوزحت كأ أبقدم حق خيك أربو تأسيرهم تسويرهم يوم سلازي إرترا بقبري حقاق أكالي بلان
ስለዝኾነ ከኣዩ ኣብ ዝቐረበ እዋን ሃገረይ ኤርትራ እትብል መጽሓፍ ዝጸሓፈ ሚኒስተር ፋይናንስ ነበር ብርሃን እብርሃ ንፕሬዚደንት ኢሳያስ ነቲ ምስ ኢትዮጵያን ሃገራት ማእከላይ ምብራቕ ስዑድን ኢማራትን ዝገብሮ ዘለዉ ዕላት ንኣባላት ሃገራዊ ባይቶ ኤርትራ ከካብ ዘለዎ ጸዊዑ ኣኼባ ክገብረሎም ብድምፁ ዝጸውዐ እቲ ንፕሬዚደንት ብተግባራቱ ብግልፂ ዝነቐፎን ዝበድሆን ሚኒስተር ብርሃን እብርሃ ፕሬዚደንት ኢሳያስ ነቲ ዝሕተቶ ዘሎ ሕቶ ክምልሸሉ ትፅቢት ስለ ዝገበረ ኣይኮነን እንታይ ደኣ እቶም ኣብ ዝተፈላለየ ጉዳያት ምስ ፕሬዚደንት ኢሳያስ ዝወዓዓሉ ዘለዉ ኣካላት እቲ ዝገብርዎ ዘለዉ ሕግን ስርዓትን ዘይሓለወ ውዕላት ነባርን ዘላቕን ከም ዘይከውን ንምርዳእን መልእኽቲ ንምምሕላፍን እዩ እምበኣር እቲ ሬድዋን ሓገግቲ ኣካላት ክልቲአን ሃገራት ተዛትዮም ዘርቀቕዎ ቅጥዒ ኢሳያስን ኣብን ከጽልቕዎዮም ክብል ዝገለጾ ዘረባ ልዕሊ ኩሉ መራሕቲ ኢትዮጵያ ከስተብህልሉ ይግባእ ድሮኮ እቲ ካይዳ ዘይተበርሆም ግን ከኣ እቲ ኣብ ኢትዮጵያ ተኸሲቱ ንዘሎ ለውጢ ዝድግፉ ከም ሻለቃ ዳዊት ወልደ ጊዮርጊስ ዝኣመሰሉ ኢትዮጵያውያን ፖለቲከኛታት ጉዳይ ዕርቀ ሰላም ኢትዮ ኤርትራ ብሕጋውያን ትካላት ክትሓዝን ክፍጸምን ኣለዎ ምክንያቱ ፈቲና ጸሊእና ኤርትራ ልኡላዊት ሃገር ምዃና ክንዝክር ይግባእ ክብሉ ምትሕሳቦም ኣይርስዕን እዩ እቲ ኩነታት ካብ ንቡር ወጻኢ ይካየድ ብምህላውዮም ከኣ ብዙሓት ኤርትራውያን ዕርቀ ሰላም ኢትዮ ኤርትራ ካብ ዝጅምራት ሒዙ ብቁልዕን ስቱርን ደብዳቤታት ከምኡውን ኣብ ዝተፈላለየ ኤምባሲታት ኢትዮጵያ ሰላማዊ ሰልፊ ብምክያድ ኢትዮጵያ ምስ ኤርትራ ትፍጽሞ ዘላ ውዕላት ሰላም ነባርን ዘላቕን መታን ክኸውን ሕግን ስርዓትን ከትሕዝዎ ክምሕፀኑ ዝጸንሑ ሕጂ እውን ኢትዮጵያውያን ፖለቲከኛታት ምስ ኢሳያስ ዝገብርዎ ውዕልን ስምምዕን ምስ ምብቃዕ ስልጣን ኢሳያስ ከየብቅዕ ክሓስብሉን ስርዓት ከትሕዝዎን ትፅቢት ዝግበረሎም ዘሎ ግን ከኣ ከምቲ ኣብ ታሪክ ብተደጋጋሚ ከም ዝረኣናዮ ዝኾነ ስልጣንን ሓይልን ኣሎን ዝብል ወገን ለዚቡን ትሒቱን ድምፅን ጻውዒትን ውፅዓት ክሰምዕ ኣይተረኣየን መሪሕነት ኣብ እምበኣር ካብ ሕሉፍ ዛንታታት መራሕቲ ተማሂሩ ነቲ ብተደጋጋሚ ፍቅር ያሸንፋል ዝብሎ ጭርሖ ሕጊ ልዕሊ ኩልዩ ብዝብል መትከል ክድርዖ ይሕተት ኣሎ ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ተወከልቲ ኢትዮጵያ ኣቶ ታገሰ ጫፎ ምስ ዶቼ ቬለ ኣብ ዝገበሮ ዝርርብ ኢትዮጵያ ክሳብ ሕጂ ምስ ኤርትራ ምንም ዓይነት ስምምዕ ኣይተፈራረመትን ክሳብ ሕጂ ዝምድናና ዘጠናኽር ናይ መንግስታትን ናይ ህዝቢ ርክባትን እዩ ዝካየድ ዘሎ ክብል ሓቢሩ መቸም ለገሰ ጫፎ ንፉዕ ሓታታይ እንተዝረክብ እቲ ኣብ ኣስመራን ጅዳን ዝተፈረመ ሓፈሻዊ መትከላት ኣብ ውሽጡ እንታይ ዝርዝራት ከም ዘለዎ ንፈልጦ ይብልናን ግን ስምምዕዮ ለገሰ ጫፎ ነቲ ኣብይ ኣሕመድ ኣብ መደረታቱ ካብ ፍቕሪ ዝሕይልን ዝዓብን ነገር ስለዘየሎ ብዛዕባ ደባቱን ኣይተዘራረብናን ቅድም ንቡር ርክብ ንመስረት ኢልና ኢና ንሰርሕ ዘሎና ዝብሎ ክሳብ ሕጂ ስምምዓት ኣይተገብረን ንምባል ቃላት ኣብይ ኣሕመድ እዩ ኣቆናጅዩ ኣቕሪቡ መርበብ ሓበሬታ ዶቼ ቬለ ብግልፂ ከም ዝጸብጸቦ ግን ክሳብ ሕጂ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝካየድ ዘሎ ዝርርብ ይኹን ስምምዕ ንህዝቢ ኤርትራ ምንም ኣይተነግሮን ሬድዋን ግን ሓገግቲ ኣካላት ኤርትራን ኢትዮጵያን ነቲ ውዕላት ተኻቲዖም ሰርቀቕዎ መራሕቲ ሃገራት ክፍርሙልዮም ኢሉና ኣሎ ዘረባ ሬድዋን ንኤርትራውያን ዓብ መልእኽቲ እዩ ኤርትራውያን ሓጋጋ ኣካል እንተልዩና ትካልና ከነብራብር ወይ ትካልና ክንምርምር ሰዓቱ ሕጂ እዩ ሬድዋን ኮነ ፖለቲከኛታት ኢትዮጵያ ብግልፂ ከም ዝፈልጥዎ ሃገራዊ ባይቶ ኤርትራ ካብ 2002 ንድሓር ተኣኪቡ ኣይፈልጥን እዩ ንልዕሊ 16 ዓመታት ዘይተኣከበ ባይቶ ከዓ ብግብሪ ለሚሱን ፈሪሱን እዩ ብሕጊ ግን ገና ሕጋዊ ባይቶ እዩ ግን ከዓ ዘይእከብን ዘይራኸብን ባይቶ ክሕግግን ክድንግግን ኣይክእልን እዩ ስለዚ ኣብ ይለገሰን ጫፎን ቅድም ርክባት ህዝቢ ይዕሞቕን ይደልድልን እሞ ጉዳይ ደባት ኮነ ጉዳይ ንግድን ምንቅስቓስ ሰባትን ንብረትን ዳሕራይ ምስተኣማመና እንርክበሎም ኢናዮም ዝብሉ ዘለዉ ይኹን እምበር መንግስቲ ኤርትራ ክሳብ ሕጂ ንህወሓት ጌም ኦቨር ብማለት ንትግራይ ኣግሊሉ ምስ ክልላት ኣምሓራን ኦሮሞን እዩ ርክባት ዘካይድ ዘሎ
ጉዳይ ዕርቀ ሰላም ክጅመር እንከሎ ትሒዙ ከም ዝተባህለ ከዓ ነቲ ብዝያዳ ምስ ኤርትራ ብታሪኽን ባህልን ዝዛመድ ህዝቢ ትግራይ ኣግሊልካ ዝግበር ዕርቀ ሰላም ነባሪ ዘይምዃኑ ብምግላጽ እቲ ኩነታት ክእረምን ክሕሰበሉን ጻውዒት ክቐርብ ጸኒሐዮ። ይኹን እምበር ፕሬዚደንት ኢሳያስ ብዝነኸሶ ቂምን ቅርሕንትን መሪሕነት ህወሓት ንኸንበርክኽ ዶባት ብምኽፋትን ምዕጻውን ንዝምድናን ርክብን ህዝብታት እውን ይትንክፉ ከም ዘሎ ብነባሪ ሰላም ዝሓስቡን ዝግደሱን ዜጋታት ብቐጻሊ ይመኽሩን ይዘኻኽሩን ኣለዉ። ንሓሳብ ፖለቲከኛታት ትሕቲ ደረጃ ንቕሓት ህዝቦም ወሪዶም ከም መኻኒውን ክሽሕጡን ይፍትኑ እሞ ብህዝቦም ይነዓቑ። እቲ ዘለናዮ ዘመነ 21 ክፍለ ዘመን ቅድሚኡ ከም ዝነበረ ዘመናት ኣይኮነን። ብዙሕ ሰብ ተማሂሩን ነቕሕን እዩ። ምዕባለ ዓለምና ዝፈጠሮ ጸጋታት ቴክኖሎጅን ዝርግሐ ሓበሬታን ወዲ ሰብ ኪኖ ቤቱን ጎረቤቱን ብዞባን ዓለምን ክሓስበሉን ክመራመርን ዝሕግዞ መወዳእታ ዘይብሉ ፍልጠትን ተመክሮን ኣዋህሊሉ እዩ። እቲ ሓቅን ክውንነትን ንሱ ኮይኑ ኸበቅዕ ግን ብዙሓት ፖለቲከኛታት ንቖልዓውን ክትጥብረሉን ከተእምነሉን ብዘይትኽእል ምስምስ ከም መኻኒኡ ክትሰምዕ ዘሕዝን እዩ። ኣምባሳደር ሬድዋን ነቶም ሓደስቲ ምሩቓት ሓካይም ጎንደር ናይ 2-3 ወርሒ ወለንትናዊ ኣገልግሎት ንምሃብ ናብ ኤርትራ ምእታዎም ከም ኣብነት ብምልዓል ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ናይ ጥዕና ርክብን ምትሕብባርን ተጀሚሩ ምህላው ኢትዮጵያውያን ሓካይም ድሮን ህዝቢ ኤርትራ ሕክምናዊ ሓገዝ ክህቡ ጀሚሮም ምህላዎም ከምኡውን ካልኦት ፍሉይ ክእለት ዘለዎም ስፔሻሊስት ሓካይም ንዝተሓላለኸ ሕማማት ኣገልግሎት ንምሃብ ዝሓለፈ ዓርቢ ናብ ኤርትራ ከም ተጓዕዙ ሓቢሩ። ምትሕግጋዝ ከም ቃልን ተግባርን ዝምስገንን ዝተባዕን እዩ። ስለ ዝኾነ ይብዝሑ ይውሓዱ ኢትዮጵያውያን ሓካይም ኣገልግሎት ንምሃብ ናብ ኤርትራ ምእታዎም ጸገም የብሉን። እንተኾነ ስርዓት ኢሳያስ ኣማኢት ልዑል ክእለትን ተመክሮን ዝነበሮም ንህዝቦም ከገልግሉ ቁርጽ ፍቓድ ዝገበሩ ብደረጃ ዓለም ተፈላጥነትን ክብርን ዘለዎም ምኩራት ሓካይም ኣንፊጡ እዩ። ኣብ ዓለም ዝለዓለ ተፈላጥነት ኣብ ዘለወን ዝዓበያ ዩኒቨርሲታት ዝምህሩን ዘመሓድሩን ክኢላታት ሓካይም ኣብ ኤርትራ ብዶክትሬት ዘመረቓ ትካላት ከፊቶም ኣገልግሎት ጥዕና ህዝቢ ከስፍሑን ክዝርግሑን ዝሓለኑ ኤርትራውያን ሞያውያን ብሰንኪ ኣተሓዛን ኣልያን ዝስርዓት ተበቲኖምን ተዘርዮምን እዮም። ሕጂ ሓደስቲ ምሩቓት ሓንቲ ኮሌጅ ንኤርትራ መጺኦም ኣገልግሎት ብምሃቦም ከም ዓብዪ ናይ ምትሕጋዝ መንፈስ ክግለጽ ክትሰምዖ ዘስተምህም እዩ። ካልእ ትረፍ ዕርቀ ሰላም ምስ ተኣወጀ ጥራሕ እኳ 10 ዕጽፍታት እቲ ካብ ኢትዮጵያ ምእታዊ ዝግለጽ ዘሎ ቁጽሪ ሓካይምን መምሃራንን ዶባት ሰጊሮም ተሰዲዶም ኣለዉ። ኣብዚ ዝሓለፈ 2 ዓመታት ስርዓት ኢሳያስ ህዝቢ ንምብታን ተዓጢቑ ክሰርሕ ምጽንሑ እዚ ሕጂ ንሓገግቲ ኣካላት ክልቲኦም ሃገራት እናጠቐሰ ዝዛረብ ዘሎ ፖለቲከኛ ኣዕርዩ ይፈልጥ እዩ። ምፍላጥ ጥራሕ ዘይኮነ ንፖሊሲ ስርዓት ኢሳያስ ካብ ዝናቕፉን ካብ ዝጽየፉን ሓደ ምንባሩ ኣብ ሰነዳት ዝኽርታቱ ምስጉብ እዩ። ነቲ ኩሉ ዝርዝራት እናፈለጠ ክልቲአን ሃገራት ማሕበራውን ቁጠባውን ዝምድናታት ክልቲኡ ህዝብታት ንምስፋሕ ኣብ ጽላታት ጥዕናን ትምህርትን ከምኡውን ኣብ ንግዳዊ ሕግታት ናይ መወዳእታ ስምምዕ ክበጽሓየን ምባሉ ከዓ ኤርትራውያን ብጉዳይ ሃገሮም ክሓስቡን ሃገሮም ንምውሓስ ክበራበሩን ከም ምጽዋዕ ክቝጸር ዘይከኣል ኣይኮነን። ነቲ ተጀሚሩ ዘሎ ርክብ ንምዕሟቕ ከዓ ኣብ ዝመጽእ ዘሎ ወርሒ ኢትዮጵያውያን ስነ ጥበበኛታት ዝርከብዎም ልኡኻት ህዝቢ ዲፕሎማስያዊ ዝምድና ንምጥንኻር ናብ ኤርትራ ክበጽሑ ምዃኖም ምስ ጋዜጣ ሄራልድ ኣብ ዝገበሮ ርክብ ሓቢሩ። ይኹን እምበር እዘን ስምምዕ ሰላም ፈሪመን ርክባት ጀሚረን ዘለዋ ሃገራት ብሕጋዊ ትካላት ዝተደገፈ ህዝቢ ዝርዕሞን ዝኣምነሉን ግሉጽ ርክብን ስምምዕን ተዘይገይረን ኣብ ውልቀ ሰባትን ሓለፍትን ጥራሕ ዝምስረት ርክባት ዝሓለፈ ተመክሮ ከም ዝመሃረና ትርጉም ኣይክህልዎን እዩ። እዚ ከዓ እቲ ትማል ኣብ ፖለቲካዊ ስርዓታት ኢትዮጵያ ተጻይጠን ተገሊለን ህዝበይ ተወፂዑን ተገፊዑን መንእስያተይ ግዳይ ሸቕለት ኣልቦነት ስደትን ኮይኖም ክብል ዝጸንሐ ብዝያዳ ክቃለሰሉ ይግባእ። ምብፅጻሕ ጉጅለታት ባህልን ስፖርትን ርክባት ሞያውያን ትካላት ትምህርትን ጥራሕ እኹል ኣይኮነን። እዘን ንልዕሊ ፍርቂ ዘመን ኣብ ቀጻሊ ኩናትን ህውከትን ዝጸንሓ ሃገራት ነባሪ ሰላም ከረጋግጻ እንተኾይነን መራሕተን ኣብ ሓድሕዶም እቲ ዝበሃል ክብሉን ምእንቲ ነባርን ዘለቐን ሰላም ንኹሉ ብሕጋዊ መንገድን ሕጋዊ ትካላትን ጥራሕ ክፍጽምዎ ይግባእ። هذه
إذاعة إرنا. زخبركم سمعتنا نيلومي حفشاوي مدواتنا نمززام داقماي زينا انهو ليك ጳጳሳት ካቶሊካዊት ቤተክርስቲያን ኤርትራ ዘመንበረ አስመራ ሙፁ አቡነ መንግስት አብ ዕርቀ ሰላም ወትሩ እንምንየውን እንደሌውን ነገር እኳ እንተኾነ ኩሉ ግዜ ርሒቁና ይርከብ ክብሉ ምግላጾም መርበብ ዜና ቫቲካን ሓቢሮ አቡነ መንግስት አብ ነዚ ዝገለጹ ብምኽንያት እቲ ብ23 ለካቲት ዝተኸብረ በዓል ኪዳነ ምህረት ንህዝቢ ኣብ ዘስምዕዎ ስብከት እዩ እቲ መርበብ ካብ አቡነ መንግስት አብ ንዝተላእከ ጽሑፍ ብምዝርጋሕ ብዘቕረቦ ዝርዝራዊ ስብከት መሰረት ዕርቀ ሰላም ስለምንታይና ዘይንረኽቦን ተበልና ርድኢትናን ኣተሓሕዛናን ብቑዕን ቁንዕን ስለ ዘይኮነ እዩ ክብሉ እቶም ሊቀ ጳጳሳት ኣስሚሮም ዕርቀን ሰላምን ሓቀኛን ነባርን ክኸውን እንተኾይኑ ብታህዋኽ ብዓቐን ተለኪዑን ተጠምዚዙን ዝመጽእ ኣይኮነን ዝበሉ አቡነ መንግስት ኣብ ሓቂ ዝተመስረተ ነባሪ ሰላም ዘምጽእ ዕርቂ ማለት ከዓ ኣብ ናይ ልቢ ጸጸትን ጣዕሳን ይቕሪ ሓድሕድን ዝተሞርኮሰ ንፍትሒ ዘይጎሲ ንተበዳልን ንበዳልን ዘሳትፍ ንህዝብን ሃገርን ዝጠቅም እግዚኣብሔር ዝተሓወሶ ብፍላይ ከዓ ነቶም ኣዝዮም ዝተወፅዑን ዝተገፍዑን ፍሉይ ትኩረት ዝህብ ክኸውን ኣድላዩ ክብሉ ኣረዲኦም ንኹሉ ዝምልከቱ ኣካል ዘይሳትፍ ከፊላዊ ዕርቂ ጎደሎ ጥራሕ ዘይኮነ ሓደገኛውን ስለ ዝኾነ ነባሪ ዘይኮነ ግዝያዊ ፍታሕ ጥራይ ከምጽእ ከም ዝኽእል ኣገንዚቦም ንሶም ብተወሳኺ ንኹሉ ዝምልከቱ ኣካል ዘይሳትፍ ዕርቂ ሓንካስ ዕርቂ ምዃኑ ብምርጋጽ ሓቀኛ ዕርቂ ከዓ ካብ መሰረታዊ ምትእምማን ሓድሕድዩ ዝብገስ ኢሎም ምትእምዋን እንተዘየልቦ ናይ ዕርቂ ጉዕዞ ክጅመር ከም ዘይክእል ብምጥቃስ ኣብ ስድራ ቤት ኮነ ኣብ ጎረቤት ኣብ ዓዲ ኾነ ብሃገር መጀመርታ ስጉምቲ ዕርቂ ዝተበደለን ዝበደለን ሰላም እንተደልዩ ከም ዝብገስ ኣተሓሳሲቦም ዝበደለ በዲለ እሞ ይቕሬታ እኽሕስ እንተበለ ዝተበደለ ከዓ ምብዳልስ ከም ሕሱም ተበዲለ እሞ ደሓን ምእንቲ እግዚኣብሔር ምእንቲ ኣሕዋት ምእንቲ ደቀይ ምእንቲ ሃገር ምእንቲ ፍቕሪ ይገድፈለኹ እንተዘይሉ ዕርቂ ክጅምር ኣጸጋሚዩ ብዘይ ዕርቂ ግን ሓቀኛ ሰላም ድልዱል ሓድነት ፍርያም እምዕባለ ክንረክብ ኣይንኽእልን አቡነ መንግስት አብ ብዘይካዚ ዝሓለፈ ወርሒ ሰነ እግዚኣብሔር ሰላም አበሲሩና ምስጋናና ይብጽሓዮ ድሕሪ ምባሎም ሕጂ ከዓ ኣብ ውሽጥና ሙሉእ ዕርቅን ሰላምን ክገብረልና ንኣምላኽና ለመና ነቶም ዝጀመርኩሞ ከዓ ክትቅጽልዎ ነተባብዕ ክብሉ ምዒዶም ገና ብዙሕ ኩራ ብዙሕ ፍርሒ ብዙሕ ቁስሊ ብዙሕ ምፍልላይ ብዙሕ ምጥርጣር ብዙሕ ቁጥዓ ብዙሕ ጓሂ ኣሎና ዝበሉ ሊቀ ጳጳሳት ካቶሊካዊት ቤተክርስቲያን ኤርትራ እዚ ኩሉ ክሓውን እንተኾይኑ ሙሉእ ሓድነትን ሓቀኛ ምዕባለን ክርከብ እንተተደልዩ መደብ ዕርቀ ሰላም ብዝቐልጠፈ ይበገስ ንስዩ እቲ እንኮፈውሲ ክብሉ ደምዲሞም ኣብ መወዳእታ ሓቀኛ ምሕረት ወይ ይቕሬታ ምስ ፈጣሪ ካብ ዝተዓርቀ ሰቢ ዝብገስ ድሕሪ ምባሎም ድማ ኣብዚ ነብዕሎ ዘሎና ክብረ በዓል ኣዴና ኪዳነ ምህረት ሓቀኛ ዕርቅን ምሕረትን ዘምጽእ ክገብረልና ንማህለል ክብሉ ንህዝቢ መልእኽቲ ኣመሓላሊፎም ማሕበር ሃገራት ዓረብን ሕብረት ኤውሮጳን ዋዕላ ኣካይዶም እዚ ብዓይነቱ ናይ ፈለማ ዝኾነ ብ24 ለካቲት ኣብ ግብፂ ከተማ ሻርም ሸኽ ዝተኻየደ ዋዕላ ብኣውርኡ ንንግድን ወፍረን ዘተኮረዩ ይኹን እምበር እቲ ዋዕላ ንምስፍሕፋሕ ቻይናን ሩስያን ናብ ዘን ሃገራት ንምክታእ ዘንቀደ ምዃኑ እውን ዝተፈላለዩ ወገናት ትንታነታቶም ይህብሉ ቻይናን ሩስያን ኣብ ሓያሎ ሃገራት ዓረብን ምብራቕ ኣፍሪቃን ሰፋሕቲ ናይ ወፍርን ንግድን መደባት የካይዳ ከም ዘለዋ ይፍለጥ ኣብቲ ዋዕላ መራሕቲ ሃገራትን ወከልትን ማሕበር ሃገራት ዓረብን ሕብረት ኤውሮጳን ተሳቲፎም ዋዕላ ማሕበር ሃገራት ዓረብን ሕብረት ኤውሮጳን ኣቐዲሙ ኣብ ጉዳይ ዋሕዚ ስደተኛታት ፍሉይ ዘተ ንምክያድ መደባት ከም ዝነበሮ ይፍለጥ ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባትና ኣብ ዝተፈጺሙሎ راديو إرنا